قالي جامير نوروز سبيرو تمام. ایواره بخیر بینرین پیف تیوی و چارپل مدیا پشتی دمکی دریج جاره کیدن ام کیف خوشیا کو بوارانه دانه ام هفید کن که هون به پرس و تبنیه خواه جاره کی دولمندامه چه برنامه دولمندتر بکن پیشی دا او که کیمه هیا ویدیو کیمه هیا اما گداریا ویدیو بکن و هر وقت پاشه جی دی میوان ما و ماموستا عبدالباقی میوان ما بدن ناسین و پاشه می در بازی برنامه خوب بن که کرم کن ویدیو اوه مداینه خالد بلیم کمیوانه بلیم برز جان کرد سر چاوا هاتن ما مستعد باقی میوانه میدن قینه کاری وره نه ولا درباز بو درکت خویای اوی وره بله میوانه میدن جی دکتر مسرج جویه سیاست مدار او جی ناکیشکی اینترنت هی دی وره برنامه او جان کرد جی او چما چو خدي يرو بروبلمه مامۆستا جان بکامێرا خۆ نەلیزێ باشتر بە ئەمە سوێتێتە بەرێ باشتر بوو ئەمە وا باشترە مامۆستا جان تەمام بەریانها باشترە دەست نەدێ ئەم دەوام تکرد مامۆستا ئەلباقی کێک عەبدولبا دەنگی مە نایە دەنگێ هەیە نظام چی مەسەلەی دەنگی تە تێژمە تێمە مامۆستا جان وا بەرگوێکی خۆراک ئەمە یەکسەر باخە بە تەلیفۆنێ بەلکی باشتر بە ئەڤە هەلدا وێ هەلدا باشترە وا دکتۆر سیراجی دەرباز بوو ئەس باوەرم دکتۆر سیراجی زێدە بکەن خوا دکتۆر سیراج تە بخێر هاتی ئێوارە بخێر بخێر دکتۆر بخێر سەر چاوەڕ هاتی كيف خوش بوم از بورم في بارهاني وسلافي من الحمل تماشفاني يقول مدنارن سلافي خوش واردشين ولا بتشكي مشكلات بروبلمك الانترنت عمد هي نظام مش بلاعين هاي بله ما قلت والله هون اسطنبول نقرك انترنت وباش به نوروز بكرم اخوش جان كنت رابيجا براوي اوكي كيش برغوي خو درخه كو بكار بوره وجه مشك نايم يعني وا يا وجه انترنت ماموستا انترنت تا ماموستا انترنت تا لاواز ضعيفه ونوروز اجاب بكار بناوي الدكتور جي باش بنفيسيني خدي بروبلما اري لا بروبلما مخابن مكارن ماموستا جان جارك دبي ماموستا جان دنگ تيدا دنگ هين ها
دەنگ هەیە باشی بۆتە نا دەنگ ناچێ ئەڤە دەرخە باێژە وا بەرگوێکی خۆ دەرخ بەرگوێکی خۆ دەرخ یەکسەر بە تەلیفۆنێر باخ باشترە باشە تەماشەبان هێژا ئێوار باش ئیشە دمێوانی مەی عزیز هەنن لەگەل منن دوی پرۆگرامی مەی ڕۆژەوا ڕۆژاوا یاگۆ چارپەل مەدیا و پەیف تیڤی پێشکەش دکە ئەز هێنێکی کورتە ژیانە هەردوو میێوانە بێژم ئەز هێویدارم مەسەلێ وای تەکنیکی چارەسەر ببن کار بن شەبەکێ خۆش بە هەورە لە دارخن بەێ تەماشەوان هێژا میێوانێ مەیە پێشی دکتۆر محەممەد سیراج جەوەیە خەڵکی مەی قامشلۆیە پیشیشکە دکتۆرە پسپۆری نەخۆشیە ناوێدێ ئەو بخۆی ئانە لەستەمبۆلی ساڵە 2012 حتانە لەستەمبۆلی بجێ بوویە و کلینیکا خۆیان تایبەت کاری خۆی وەک تەختۆریە بەردەوام دکە هەروەکی دیژی مرۆڤێکی سیاسەتمەدارە و دوواری دیپلۆماتێژی گەلک تشت پێکانینن دیپلۆمەک یا شێوەرمەندیە دە پەیوەندیان دیپلۆماسی و قۆنسولیدە لە جنێفێ وەرگرتیە هەروەکی دیژی چالاکبانێکی سیاسیە مافێ هەرتەمژی دبەر مافێ ملەتێ کورد کارێ خۆ بەردەوام دکە ez bawerim Dr. Sîrac ana gerek derbas bi Dr. Sîrac ka Newrozxan wî derbas bikî baş bi gelekî Dr. Sîrac tu dengê me dike dengê we xweşik dikim anaka tamam menekî kurtejiyana te anî ziman ji bo temaşevanên hêja me got xelkê me yê Qamişloyê û textorê û li Stenbolê dimîne werwekî dijî dwarê دیپلۆماسیە دێ دیپلۆمەک ستندی دوارێ شێوەرمەندیە وێدێ و چالاکبانێکی سیاسیە بەر مافێ ملەتێ کورد خەباتە خۆیان بە ڕۆژانە بەردەوام دکە بە کورتی بوومە ez spasiyawa gelekî dikim cara yekemînê bê haziriyê ez dikim yanî rastî belê em jî kêfxweşin bi hebûna te û hebûna mamoste Can Kurd got em herdûka em her çar bi hev re em karibin şevekê xweş li darxin û berdewam bikin belê her bijî dengê te xweş e em hêvîdarin dengê mamoste Can Kurd jî xweş be wê çexê berdewam em ê karin baş berdewam bikin derbarî mamoste Can Kurd خەلکێ مەی عفرینەیە خەلکێ مەی ڕۆژاوای کوردستانی خەلکی عفرینەیە ئەوە ژمێژ bil ئەلمانیا دمینە نویسکارێکی ناودارە بەرهەمەوی بدەهێن پەرتووکە هەنن دووارێ هەلبەستێ دێ چیرۆکێ دێ فلکلۆرێ دێ دیرۆکێ دێ لیکۆلینێ دێ هەروەکی دیجی ئەندامێ مەیە ئەندامێ یەکیتیا گشتی ئانیسکار ڕۆژنامەوانی کورد لە سووریایە دووارێ سیاسی دی بڕاستی ژمێژ بێ مامۆستا Can Kurd divê warî di xebatê dike xebata xweya siyasî dike û dike li kongerên netewî de bo mafê Kurd li wir hebûna wî heye wek me got mirovekî serbixwe ye û gelek gotarên xwe û nerînên xwe di medya Kurdî de û erebî di belav dike çi bi zimanê Kurdî û çi bi zimanê erebî ev jî derbarê mamoste Can Kurd bû mamoste Mîrza dikare programa xwe berdewam bike gelek spas mamoste em carek din ji herdû mêvanê xwe re dibêjin hûn bi xêr hatine û em derbasê xalê xwe dibin mijarê xwe dibin mijara me ewilê em dizanin ku di 14/6/1950 da bi serokatiya Doktor Nurettin Zaza bi çend rewşenbîr û welatparêzên Kurdistanê li perçe Kurdistanê Rojavayê Kurdistanê cara ewilê Partiya Demokrata Kurdistan hate damezrandin piştî wî gelekî karê xwe kir û heta niha jî bûyî navî hêj Partiyê Kurdistanî heye lê em dixwazin li vir ewkê çarpel medya û peyv TV'ye de hinekî behsa wî partî bikin bernama wî bikin damezrînerên wî bikin û karê wî bikin û paşê jî em werin heta îro belê
میوان ما برز محمد سراج جوی جیکت جاردنش برنامه کد انا زانم که برز جان کردن گمه دبیسه یا نه که دکاره لسر جیانا یاج دمزراندنا پارتیا دموکراتا کردستان لسوریه چه بیجه و پاشه جیم در بازی آلیه دنبن بله جان کرد کرم که دنگه مته بله باش گلک سپاس بو و خواندنه سلاف گرم بو همی کادر دوا بو دوست و وارد دوا و گودار دوا براستی آوا کرنا پارتی دموکراتی کردستان کو گلک دبیجن پارتی دموکرات کردستانی کردی من به خود سلیمانیه جه رحمتی حمید حجدر بنش دبارگاه حزب وی دارنشتی بین مگو ما مستناو پارتی چه بی وقته و آوا کریه گو الحزب الديمقراطي الكردي مگو باشه بلگه لجمن هيا تا و سكرتير گشتي پارتي دموکرات کردستان ایران و پشگیریک بو شورشا باشوری کردستانی پشگیری نویساندیه لبن ناوه تاعتي نویساندن الأمين العام للحزب الديمقراطي الكردستاني سوريا گمهاجتنا ما گو ما مستل پیش اولت از جار گدید پرسن تا تجبیر کری لب قصدی تبید بیجه گو بلکی مبغلطی ولو ناوی خو کری به امین عام پارتی دموکراتی کردستانی حواله دول چاوه هفدن نرین یعنی وک مریکو شاش بنیانه او چاوه حمید حجدروش رحمه خوده لبه وید بیجه براستی به نام پارتی دموکراتی کردستانی سوریه هات آوا کرن و المالا اوکات رحمتی کود بن اشکنجه هات کشتن شوکت حنان حلب بی دمالا ویدا جوینا یکمین چه بی جوینا آوا کرن پارتیه وقتی مرد بخوینی و مانیفستوه که نویساندنه دست بکه مرد بینه که اف کسی نویساندنه باش مسئله سیاسی فهم کرده گلکی باش فهم کرده بلکه مجه قیادی ما اینها چیتر فهم کرده روش و ده او تیده هنه ده شاقه کی کردستانی که ملت کرد لسوریه پارچه که جو کردستانه و شاقه کی سوری نتوی که لازمه تفگره کردی لگل تفگره دموکرات و نشتمان پرور لسوریه خبات خوبه که وزي بسركت ليه دجمني ويجي بروين دجمني بار ديمقراط كردستان سوريا براستي بروين قالك بي أذكارن بيجم بارتيا كومونيست صدا صدج بي بارتيا بعث للدج بي و بشيوية كي نجات برزجي للدج بي إخوان مسلمين يجي خو دوي دميدا هيج تفقرني النتوي ندفجران وان قلتن ما خليفك لازمه وامتك لازمه دروش كي ولودا كو سي طرف ولقل طرفكي اجانت كرد از نكارم بيجم فلان آغا لقلك آغا ما مع الاسف ديجي بارتيه بي لقلك جي لقلبين لجزيرة بخورتاني قلك آغا وكسن مالدار لقل بارتيه بي و او نابین سبب یان بین کوپیک پرک بوده کلکی خورد نابره پار دموکرات کردستانی سوریا و پارتی دموکرات کردستانی عراق یعنی خلقی می جزیره بی سبب تیدا روشنبیر هبین تیدا نویسکار هبین در همین لهندک بون یعنی هندک بون دیسا جی دکارین باتشتا بکرن ده سروکاتی و پارتی دا ده سه کسی گلک جیر هبون مبسط من پار دموکرات کردستان سوریا دکتر نوردین زازا کو یاسای ناو نتوی خونده بو چاوی فکری بون لسویسرا دمکی ما بو فهم کری بو کو تفگرین سیاسی چاوتین آوا کرن و درست کرن برای وی رحمتی جی گلکی حکاریا وی تیده هبید مسئله دا پشتبانیا برای خو کری بو یه دی ما مستای مای هیجا
آپ می چاوی مبی آپ مبی هر تشتی مبی عثمان صبری از باور ناکم که کس کی کاری بی تفگر کی سیاسی ولو حکاری لی بکیش عثمان صبری بیتر عثمان صبری به فداکاری خو 12 جارا هات بن چاف کرن 52 جارا يمكن هات گرتن و نظام چند جارا جی هات نفی کرن جهره من کردی حتی جار کشاندن مدگاسکر و فداکاری عثمان صبری و آخازوی حمید بیجن داخاز لی احمد میخانی دوی آخاز دنو بهارو بچوبدان آخازوی سرکین سرخبونا کردستانی بی و لو ماجی وقت دبی رند چوالا دا ناین بشارتن نکاری الگل حوالی خویدن کار بکی بمینی سبب چیه؟ وی تم دگو مسیر ما کردا لسوریه به مسیر می کردا لباکر گریدایه ایرو از دبیجم یعنی اگر ام به شیوه که استراتیجی تفگره کردی بنرن نوک نرینا تکتیکیه وقتی آنیه چون استراتیجی لجم من شخصی ایرو از بینم که هیجا عثمان بایدمر نزیکتر جمران اسعد شیبانی که وزیر خارجه سوریه کوبانیه نزیکتر جمردینه با او مردینه نزیکن جهبده با لی کوبانی و حمص یا شامه نه نزیکه هبه هین ام ورم بنرن ام دبینم لجزیره جی تدبینه ملت کرد پرانیا رحه وان کذب وان دل وان به باشور کردستان رای دنابران نصیبینه و قامش لیدا چایه تشتک تنه تهلکی که دجمن دناب وگرتیه گاوه ام استراتیجی مسئله بنرن امه ببینن که سیاست دنیای تبیدا سیاست واقعی هیا اوجی چیه لسر عرده چه هیا لسر عرده چه هیا اما لسر عرده تشتکی نابخ کردستان و ام پی باورن ام دخوازن ام تبخبات ویدبن ام گشت دخوازن هر یک بشیوه کی وکک مسعود بارزانی که وک مرجعیه کی ما یگود دل هر کردکی دا دل هر کردکی دا کردستان هیا آخازا کردستان هیا لسر به پارتی مل سوریه ولو دست پیکر مشیا لی بعض خورد بی بعد کانی بی پیش زورا کردا ببرا آجان پر بکنن تیبدان نفت افگرا کردی یعنی او تیکریا نبرا رجابا و باشور خواست ببره و بری یعنی نه بری یعنی آجان پر کرن دجمن پر کرن دناف کردا دا کوبین دجمن دجی آلا کردی دجی پیشمرگه دجی نظام چه دجی چه خواستن وی تشتی وی تیکلیه ببرن هم دنرن گله کوپری باش لسوریه و لعراقه لیدن برا باشور کردستان و رجاب کردستان ده کوپریه که عجیب هیا ده حزه وقتی کمیون سر دارن تبدا ده حزه یعنی اش بنوا ده حزه او وقت اکلی مد نمبر باشور و رجاب ده از دبین سال بگوری از بس سال 1999 بداره ما کومک کردا مگو برام نکن تشتی بکن ام نوی پارتی بگورم نوی پارتی الحزب الديمقراطي الكردستاني خط سوريا نه پارتی دموکراتی کردی فی سوریا مرا ما کمیتی چیکر رحمتی فوزی اطروشی که انسانی که برزو بالا بیدنا پارت دموکرات کردستان در اروپا گوچما و گوتی اللجنه تحضیریه یعنی کمیتی آواکار گوه کمیتی آواکار راکن درک نوی پارتی کار بکن و از دبیجم و پارت دموکرات کردستانی باشور و پشگرتی آواکی المهم از ناخذم تکم و پلکی دریج بی ما پارتی اعلان کرد پارتی دموکراتی کردستانی سوریا هر باور بکن
برانو خوش کنو اوه که دجی مبین بری همی تشتی پارتیت کرداوی همی پارتی کردا به استثناء ما بیانک در خسته بی تیدا گوته بی برز جان کرد ام دبین هی ام نات نوی ام دبیجن ها توزک باسا او که باشتر بکن پارتی دموکرات کردستان سوریه بکن او چه یعنی اوه سال 57 ام باسا وان بکن دمزری نروی کی بون چه خاصا کار کرن چه هاتا سریوان حتی ایرو تاثیراوی لسر تیکوشینا یا جی هشمندیا کردایتی لروجاوای کردستان چه خاصا بود تاثیراوی چیه اگم بکارم باسا وانا بکن امی باشتر خدمت آوی بکن بله تمام بله از وی جمله خو بیجم و از دیم سر وقت شتیت دو خوازه ما بیانک درخست به عربی تابی ما به عربی درخست جبرکو ما بو کردا و بو عربا دنیسان ما تیدا گوتیش شرط و مرجن بنزور کرنا سیاسی و جواکی لروجاوای کردستان هشتی گو گلک کارکرین ما خوندوان ما برابن بچن اروپا قیادی کی کردا جمرا ما شان ولدی قیادی کی کردا مروک شان جمع جو پارتیا یسار بی یعنی پارتیا صلاح بدرالدین بی گوت سلاف فلان سروکی جوار انا و دبیجی و جریمتی کی مزن کری به حق ملت کرد و ملت سوری لسوریه بنزور کرنا جواکی و سیاسی سر ملت کرد نوکون دبین نولویه گلکی جاره گلکی کیمه ام وگر وین نقطه نبریم ام وگر سر پارتی دموکرات پارتی دموکرات يعني كت واركي زحمت جرا قالكي زحمت قلت ام ببن يك بارتي بيت طرف بارتيا تشاب وبارتيا راست بارتيا تشاب كو صلاح بدر الدين بآليكاريا هيزن فلسطيني قلت ام پیشورونه بآليكاريا وان چند كتب لبنان سر كردا چاپ کرن و قالك شباب برن جنبه كاني بقالك شباب برن جبهة دوی وقتی دا لحلب خواندوان لونیورسیته و لثانویات حلب جوینک چه کرن دوی جوینه دا بریار خودان که یک بونا هر دو طرف این پارتی بخوازن جه سروکاتیت خود را به جوین لحلب چه کرن و مگیا پشت گرتی کرن برادر که جی ویرا دوگوتن چولبر نه چولبر عرف مدور حنان پرتوک که بی بکردی هیا سالی چونی بری وفات که در خسته بی ناغ پرتوک گووند تیدا لسر وی کوچبر دیروکی گلکی باش قصه کری چاوا خواستن تیکلی پارت دموکرات کردستان عراق جارک دی گشت بکن و فیده ببینن نصیحتی وان بگیرن یعنی گلک خباتن باش به کردی بحث ویکری نوی کتابا ویجی گووند المهم دوای جبینه دا نونری اگجیات البجارتن بچه گلالا جم سروک برزانی باوی که مسود رحمتی چون المهم پر عذاب جدیدن لو داری کاری بین دکتر محمود عثمان را به کک نیچیروان برزانی را بینن و در دو کلیه خوشی را خبر دان و مشکلی ما اوه لسوریه مشکلی ما روژاوی کرسانی اوه اون چه دکارن آری کاری ما بکن پشتی که وگرین قیاده که مرحلی جه پیدا ببون جوین اول حلبه چه بیه آل حلبه ها نه جزیره از بحث بکن جوین اول چه بیه لمالا ما بیل حلب لجا حارت جابریه و یا کمین انسان جهات مالا ما دو کس آنی یک اندامی که جواش خورتن خوینگرم بینو دخوازن یک بین چه بیه محامی صادق رحمتی صادق نجار رحمتی بود یک دیجی باوی جنگی بیون باوی جنگی جی لجزیره هنه که مکروه بیش حرکه کردی با لوان تشتک نزانی همه ما چند کسات زانی
کو باو جنگی انفورماسیون آگاهی لسر پارتی و لسر آجانت حکومت سوره لسر کسی جیر ده چیای کرمینج و حلب دا دکه راپور آن هنگ جیار دکن راپور جی من دابیه و دبر دچی جم که نچیروان بارزانی باوی نچیروان بارزانی ادریس بارزانی عفوا مشاش ادریس بارزانی و ددایه اجاتم گرتن روادن روکو جبین مال ما چه بی رادی ازاتم گرتن مسئول منی حزبی جب مرابی د پارتی دایانه او نکانی برابی از رویم اجمار رویم او گرتن و بردان بس اما از گرتم از چون پشتی سر و قرارش پارتی داد مرا گوهر خود تسلیم بکن گو شفیق که شفیق هبی د قیاده دا مرکزی گوتیه بلا باوی داره هر خود تسلیم بکی دا ام بزانن که موقفی حکومتی جی قیاده مرحلی چیه ده جوینه دا جوینه مرکزی دا افگوتیه که صادق نجاری رحمتی گوتیه که شفیق ور استه ام هرم خود تسلیم بکن ام قیادینه ام اکواره من بیاره قصه بکن اب انسانه اندام کی پارتیه لی نزانه حرفتشت کی نزانه ما چه مؤتمر کرنه ما چه بریار اما اگر بکار بهنه کی کرد بکی جبک و هوا زاف دريج دبه زاف دتاي دبه يعني زاف او کی دبه وقت ما زیده او نینه 25 26 دقیقه بوری هیچ ام لجیکینه وقت ما زیده تنها کرد ببری باشتر دبه تمام 2 دقیقه وقتی بده من خلاص دبه کرم اما بی یعنی ده حبسه داد او دا زنزانه چه بیارن آمریه یعنی استخبارات عزمانی دا تنه 2 کسی مده پرسی مثلا شیخ علی حواله مبیده کمیته دا شیخ علی فلان برپرسی مبیده پارتیه دا فلان ناوی یکیش من نپرسی ناوی یکیش مده پرسین چه تکلیته به باو جنگی راه چه تکلیته و صادق عبدالرحمن به باو جنگی راه اگر او تکلی اثبات ببال سرمه وقت نصیحتا دکتر درسمی رحمتی گفت هن خودخینن بویه که وی ضرر کی مزنجه در که بجوارا یعنی وی هم دار بکرم خودی هم خلاص کرن از خلاص کرم هم فلتین مسئوله بری مبردان یعنی روشات گوارتن پشتی وی مبالا خدای بریمن که پارتی ناخوازه یا هنگ سروکاتی پارتی دا ناخوازه پارتی گوهرتنی که چه دوی خبات تم یک بمشه وک بری انا بیجم چیتر علا کل ازبر نبیجم چیتر گوتنا ما خلاص بی دو پیر و جمله بیجم دو پیر مگهداری یکک ابراهیم برو کر انترفیو القلبی هبی دو ولاتا ولات جی گلک جیر و پاک سر مثلا کردی دن سکنی و بأورا محمد إسماعيل نزانج محمد إسماعيل سكرتير بارتيه إبراهيم بروجي سروكاتيو أنجمنا أنكسيه وكيف دقة ساكرة دردو كله وان يكبو بروجي وان يكبو أخاذي وان يكبو أمي ورنوي ما مسلم أمي ورنوي بوش النابن يك مشكلة هذا يعني مشكلة هذا ومالا وآفا بمدريش كر قالك تشتاني قالك در كابن سرماسي بله واستراتيجيا از دبيجم وك ما عثمان صبري ام فير كرنه كوبانيه ومردينه نزيكترن جي كوبانيه وشامه جزيره نزيكتر زاخو وجنسيبيني قالك ام استراتيجيا خا بوري حقيقتي واقعي بمشينه گلک سپاس مامۆستا ئەم بێن با دکتۆر محمد سراج جوێ کە ئەم دخوازم بزانن یاژی جارێکی din ئەم بەحس بکەن دەمەزرینەرن وی پارتی کی بوون چ قاسا کار kirin
و هشمندیه که او پارتی دانیه سر قلقه حتی ایرو هاتیه و چه بو اگر بکار به دکتر هنک بحثاوی بکرد دی باشتر به کرم کی فرما دکتر مامۆستا براستی همه تشت زلال کرد يعني تشتك جمار نهشت ایرو ام جبیرهاتنا گو سالا شست و نها ج آوانکرنا حزب ديمقراطي پارتیه کردستانی سوریا اف ایگو قیادیات وانا اف حزب وقت ایگو چه بو چارده حزیران سال 1957 تنظیم یکی جا دعوة حق كردها ذكر و اساسي تد ايجو جلكي اساسي تد ابي عثمان صبري بو وحميد حجي درويش بو دكتور نور الدين زازع بو اوانا نهج كردياتيه وفكر فكر مصطفى برزاني خالد جو درخستن تشتن چه بون پارچه بون ولو فدا کرداتیه دوی تشتی دتنه بود گلکی گرک یکتیک هبه او یکتیا هانه گلک نهاد يعني قال دكن وبحث دكن وأبي كتيا هنيد هيلجو يك كارب ما في كردي بينه أما كان بدوري هف كفن كس قيمة نادم مرو وقتي جو مرو زعيم به بله جالك سباس از تنبا اگر قضية از بچن با ما مستعل باقي آره مام كم بله ما مستعل باقی هستیم اینی پرس بود جناب تد کم چمکیم برسوا خواهد تام نگرد یا جد خوازم جبو بشتر هنکی اشکراتر شیروت باشتر به یک دمک که اف پارتی هاتا دمزراندن شرط سیاست شرط کردستان شرط دنیای چاوود دکیجا شرطی ده هاتا دمزراندن دو چه قصب بردوام کرد و چه بو سبب که وانا جهت قطعاً چه بونه و نظام چه بونه فلان بیوان چه بونه و هشمندیه کل سر کرده هشتیه لروجوای کردستان تایبتی حتی ایرو چه تأثیری لسیاست روجوای کردستان کریه ایتا گلک پرس کرن پرسا که تینه بک داکر کارن ارتباطا بگمان دماغو پارتی ها دمزراندن 57 تایبتمندیه کویه بو پیشتی شهر جهانی دوا گلک تشتین نزل البون سیاستان اب دولتی نزل البو روشا کردا نزل البو بگمان او هلوستا نتویل جمع واکسن اف پارتی دمزراندن هلوستا زنبو وديت روجك ولاتك نوتشي دبي تشما ولاتي ماتشي نابه دبي ام دوزك ما في خبكن دقلقو يعني روشا ما روجافاي كردستاني بلكي كيم ام كسني هري كيم ترين دناف كرداده وما افدوسكر لمخابنا نزاني يعني روشا باشوري كردستاني باكوري كردستاني روجلاتي كردستاني تشر روشي بو بل اوجي حريك جهه خود خباتك باش ذكرن لين فقرن روشا بارتي دماغو هات دمزراندن براستی گله کارمن جوی بلند هبون ل پاشر وگریان ریالیستی که دیتنگو او ارمانجو او بیجن داخوازنگو دکرن زیدی طاقتا وابو جبر او درفد دستواد کل کی کیمبو دوزا ما في خوي كردي كرن وبراستي جوي دميد حتى ام بيجن 2011 جيش كاركي قلكي يعني وقت ام بيجن بارتي نه بارتيك تنيبو تفقرا سياسي كردي لروجافاي كردستاني بحمي شاغو باغي خود كاركي باش كرن ناس نامايا ملتي كرد باراستن زماني كرد باراستن براستيجي او رح نتوي
دناف خلکی کرد وجاندن يعني كاركي باشكرن دقل قلك اصلا جين قد ويدا ميدا هبون يعني اد ظانم هما ناف جيراني من ناف مال باطا من قالك انسان كتن زندان دي قالك انسان هاتن اشكنجكرين بيشروجا وخرابو يعني جيانا واحد خرابو قالك ملت هاتن تشوساندن يعني اف حمي اصلا جيجي هبون لي بلي ديساج دوزك ناف ملت كرد هبو او دوزا نتويبو دوزا كيغو كاريبو ما في كردا بدس خينن تشقاسي هندك بيجي لي كاريبو تشتكي بدس بخينن اف تشت نايش بيركرن وقالك انسان هيجاب راستيجي وقول بيجين ديروكا تفقرا سياسي كردي لروجاواي كردستاني ببينوسا كزيرين اني بس عند نافي خوي وكارو خباط اخوجي ام فقر ايرو چما بارتي اف قاسيلو شبرزب وبيغمان يعني بيشتي 2011 وشورشا سوري قالك مالي سياسي برين سياسي كان بيجن تشيبو وقال لك بارتي هاتن فقطان دن جبر حريق جبر جواندين خوي تايبت ديتن واجب بلكي هزر دكرن جوا هزر دكرن دقوتن بلكي دفيري يد باشرم كاربن تشتكي جبو كردا قزنج بكن دريا اوبوزيسيون سوري دي ازدما 2011 حتى 2024 ليه بمخابن يعني او شرب ذكرنا انجي شفكتنا تفقرا سياسي كردي بفي هجمارة مزنج بارتي هذا يعني او معنى سياسته جي قال لك برآبيتي كرن نعملتي كرده يعني قرك ايرو لقور هجمارة ما كردا يعني ايرو هم بيجن هجمارة ما كردا 4 مليون كردن لروجاواي كردستاني لي بلي وقتها نافي بارتيا بيجن هجمارة براسي قال لك مزن ايرو النرويج بحمي مزنبونا اخوا 5 مليون ونيف كسن نه بارتيه وهانن يعني ماكس نه بارتيه وهانن وحر نه بارتي جد برلماني دني يعني امكارن زيدي ولو تنن يعني باش يعني نه بارتيه ما هبانا ويش اخي الرجاوي كردستاني بلكي كار باشتر بانا كار زلالتر بانا كار كاريبو نتشتك قزنجتر باش بكرنا دهندري رجاوي كردستان يرو يعني تشتن قلك مزنجتي خستن اشتفقرا سياسي كردي بحردو هيزن خوفها كان بيجن يرو انا كسين جمنان اجتماعي كردي انجي بيدي وهيزن بيف جريداي جي حردو كاتي خستن جو كاربن ببن يك هلوست وكاربن تشتكي باش يبو ملتي كرد قزنج بكن بيغمان استانغاي قالك هنن يعني استانغاي ايرو رود ناف همبري تفقرا سياسي كردي لروجاواي كردستاني ولقل حكومتها كاتيرو رول شامي قالك استانغاي هنن قالك انسان هاي جهبه خباطه خو بكن بردوام بكن داكو استانغاي جي هيدي زلال ببن وما في كرد دسخينن او استانغاي تشنن او نفسها شوفيني الجمع عربي سوري حتى ايرو او ملتي كرد نابين قضيات كرد كيشا كرد نابين اريد تشتن شي دبن ليبلي بكلمبري ملتي سورية عرب او رحي شوفيني جدما بعث وناصريه هذه دهندري واده هاتي شاندن وحطانا خلاص نبونن يا دوا مثلا ريجيما كان بيجنا د سلاداريا نويا كاتي يعني وقت دس بيكا جوهات حتى يرو تشنا دكه او ملتي الدورة خو او بيكاتين سوري برب شعبي خنابين وقتها دستورا يا كاتي نيفساند وقتها حكومتها كاتي هات دامزراندن يعني شاورمندي بكسكي نكر يرو او عقليه فكريه كان بيجن هزري فكري الجنبي ده سلاداريه ده براسي زحمت قالك يقوتوا بينه مثلا ديمقراطيتي وتكرر دولاتك يدور ديمقراط اعضابك جبره وش مندياوي اوليده قالك وباندورك مزن لسر هزري وامبيجن هيزن عسكريه يقول جموي هند واوجد هله مطرسيه كي مزن بخلقين الجنب كاتين سوري بقلمبري وجنب كرداب تايبتي مسألة عسكرية يرو مسألة عسكرية حتى يرو ديفيجن اگر هسه هيزن سوريا ديمقراطيك تيك ناف جيش سوريا كان بيجن يا قلمبري او جي اصلا كوي قالك مزن هي وجيتي خصن يعني جواتي خصن جوتش جيشكي جبو جيشكي نتوي انا نتوي ببري نجتماني جبو همي سوريا بي افكرن ليه بلي ابجي مسألة ترسيك مزن هي يجبر قالك جروب هنن جدان يجهب مسألة هزريده او بيمانه نابر هسه وحكومتها كاتيدي تشيبويه قرك ما مستعمي ورنا اخوي خالي وخاله ما هي بيجو مان تمام تمام ميرزا بس زي قوتني بيجم يعني مسألة كردي ايرو تفقرا سياسي كردي دقلك موارد دبي مسألة قانوني ونرينا سياسي
بر بشعب بستينن لهمبري في دسالتداريا ويرول شامي بله ما مستكار بردوام بله گلکس پس بله اما وی خالی درباز بکن بچن خالا خواه ددیا بچن پارلمان سوریه و هبونا کردان ده پارلمانه ده تو چه معنی پیشی هم پارلمان سوریه دوید از میوان خواه بپرسم پارلمان سوریه چیه جبو کیه و چواکی ته هاتی آواکرین یا جی معنا او کیوی چواکیه سیستم های چواکیه و باشه جی هم بزورنوه که کرد دویده کارن چی بکن معنا کرده چیه دویده اما ورنوه ما از پیشم جاره از برای دکتر سیراج بپرسم پارلمان سوریه چواتی آواکرین سیستم های چواکیه و دوی سیستمی ده گلو رولا کردن دکاره چقا سابه و پروسنتا کرده چند دویده یعنی بیشن جبو قامیش تو چند پارلمان هاتیه تاین کرن جبو نظرم کوبانی چند هاتیه تاین کرن ور حاصل جبو همی هرما کردستانه چند پارلمان هاتیه تاین کرن و ده تأثیر آن چه قاسا چوابه پارلمان سوریه برلمان سوری تشکی که گلکی کفنه وقتی هینا وقتی فرانسا حاضر بو وقتی که فرانسا حاضر بو برلمان هبو دسته خلی خست درکت مقابل که درفتی بید ما مستجان بله من بچن جان کرد ما مستجان کرد حتی و برز دوکی جوی درکت دسته خالی دا سیستم درکت بیشم بعد ورم بعد پارلمان سوریه چیه؟ چوا هاتیه یعنی سیستم های چواکیه چوا هاتیه آوا کرن و دوی دا کرد بس ام بقرن تر مسألة برلمان سوري صورة معفو بكن تشوف بروبلمك في مدى هي برلمان يعني برلمان سوري هيج برلمانات كفن د محط د دورة خي عربي د دولات خد برلمان سوري هنا وقت فرنسا ذهبوا وكرد تيد حاضر بون يعني كرد تيد حاضر بون حتى صالح حزار ونحسدوا شيستو سيسيا وقت جو رجيم بعث هات دورة برلمان كيم كرن بون تقريبا بشكلي يعني بو شكلي وبو سر محسوبياتها وكي بعثية وكي تقريرات نيفستينة وكي برادد وكي ذكر افتشتي هاني ولو تشيد بون ولو بردوام كر حطاني صالة 10,000 ديسا مشكلة حرب سوري جو تشيبو حرب سوري تشيبو دورة برلمان قال كي داكت ده عهد حكومتها نهد رئيس أحمد الشرع وجر بمجلس الشعب الانتقالي برلماني انتقالي تشكر جد صدو ده إنسانا يعني كرن سي برشاك جي رئيس داتينه نافيوانا وبرشاك جي دو برشي ده حردو جرد بيت جن وك مؤسسات الهيئة الانتقالية يج انتخابات أردانينا بحرا كرداد ناف في برلمان هذا حشت كسبون يعني حشت كستنبون إيه مد رأي مدج صدو ده حشت قلكي هندكن وأفقاس تابع كرداب في د ثورة سوري د وقت بيجن شورشة سوري د ديتن حقي وانا نقف حقه يعني قال لك ندبر كرداتية تنت كرن دبر منطقة بخد كرن هجر تيروريست يابا نج كردابا يا ونج تضحيات جو كردا دانين تيروريست يابا قال لك يا مع الأسف أمريكا هم ديسا خاباندن وك جاري بريقو مد خاباندن وك جياكي بو مصطفى برزاني خاباندن وإيرو أمجي كردات خابينه وتخوازمه بك دستك وجمر دبيجي وبري خوبون وشاري خود كر ما معاش داوا ما ولد كرجوا
أنا هكاشي تخوازي مجيكي برد إيراني مجيكي برد حزب الله مجيكي برد بجازي إقليم كردستان هيلين أف تشتي هاني دوري ويناية يعني فدا سوري كعرب وكرد وحمى أطياف سوري وحكومتها أنا ك دبي ندستكن ج أمريكا ندستكن ج أمريكا ونعم كيف أمريكا بمشن ونعم كيف أمريكا وأمريكا محل بك وكردستان حل بك وبترولي بدأ حكوماتها افتشتي هاني يرك ام شيار بن وهاي مجمعها به وام كيتشتي تجاري قبول لكن ام شيار بن مع الاسف اسكارن تشكي نهج وربيجن قصورا موني عفو بكن يعني امريكا جصاله دحزاره دي احداث دحزاره وفرده احداث 11 ايلول دي 11 ايلول دي او قاعده باجاروي فجر عندن تجارتاوي خلاكر طياراوي بمليارات جيش كشاند وقوات اني هاسر افغانستان وشر افغانستان نيكر تاليات هالي حكومه دا طالبان وسلاح جدوار هشت وش منطقه دركت منطقه دركت اما ام كرد جصاله ام بيجن جصاله نوطي وحطاني ايرو حطاني يك عسكركي امريكا لكردستان نهاتي كشتن لكردستان باشور نهاتي كشتن او بيجن كردستان عراقي يعني يك عسكركي وين نهاتي شما تخازي جو بروبلما ومشاكلها و كردستان يرشيكي سبب شيء سبب از جوره آيات القرآن بيجم صورة معفو بكن انك اتجاهات المديني هنن خد تعالى القرآن دبيجي سر فرعون دبيجي استخف قومه فأطاعوه يعني خوياي تقاسي ظالم مروكين بكن وبيس بكن خوياي امل برنقاهرن يعني اگر ام شعبي صور بيش وانا نكن ام حقيقة خويا ناس نكن ام جوار بيجن نا ام بقى وناكن وما قوم ام بقى وناكن وظانبن وخسارتها دينن او يجيب خوي الماء قهداري بكن بك حقي وجنه كما في وجنه كاولو هاي مجبين اختي قالك يا قالك سباس دكتور امي ورم با برز جان كورت زمان برسيج برز جان كورت بكم یک پارلمان سوریه جبو کردات چه معنی مسابقه و کرد دکارن لوی چه بکن برز دکتر گو هفته کسیوی ده احمد شرع تایید کرد 120 کسی دن دوینه 120 کسی دن دوی دا همی نه کرسی کرده هیا کرد دکارن لوی پارلمانی چه بکن اگر نه کرسی نه 20 کرسی به یا 30 کرسی به دکارن لوی چه بکن چه ماده بچینه و یا جی بچن یا جی نچن دکارن برسه بدی سانه برمن سال 1973 دا دیسا گنگشی که مزن هبی کو پارلمان که بجیرن لسوریه ام 4-5 کسی خوین گرم مثلا پارتی و نظام چی ام خوین گرم و هفر دشن فیلم لسر گیوار هم کرم ببینن ام راست یکی هاتن کادوری که کردن جو پارتی دموکرات کردی ناوی خو رحمتی حسن ایحوبی جود کار بو بی کادری که پارتی بشن مگو خاله حسن ام دخوازن پرس کشته بکن گو چیه مگو چما تو خوناد پیش ام تا او بکن بدن وی پارلمانه تبه نونر ملتی افرینی ملتی چیای کردا خو عفرین باجارکه لی چیای کردا هریمه گوت داری بکن کرنو هین تزانت سیاستی دا مگواره گو پارلمانه کی ضابطی کی بده استرکوار لنگی خلیخی خرابه که اوز مرنابه تزانه اوه هلوست عثمان صبری رحمتی لپیش حاکم سکنی حاکم ویرا گو تاگوتی کرده حقیقتنه لسوریه گواره از با دیس از دبیجم به
محاسب خورا ایکو دنفسینه قلمدار خورا گوت کاجیا را بیجت چی کسه رابی گو به کردی بیشه به کردی قلمدار بوم آپه عثمان گوت از کردم آپه من از کردم و از نها محاسبم قلمدار حاکم محکمه تب بلند مسئولی گو نات نکردی گو چاو از نکردم گو تو کرد با تیب مرد قفصه دابد نه تیب وربا اوه هلوسته از به کفالت هاتم بردان بره من اونا پرتشتن گرنگنه بچوکن لی پر گرنگنه از به کفالت هاتم این بردان محکمه داد تشتن بین در بین رابی از دی شاندم حبسه او جب کفالت در کتم ما شاندم حبسه لو داره هنه کرد هبین جنایت کربین جرمه نورمال کربین سری مدین تو دی ساعتی سر چاوا دیگه تم هر وره ور ام چای کتاده ام چون جمعنا رو نشتن چای بدخل گو اودا و ای سیاسی ها حد کرد هاتو بین گرتن جایم اناسکم حتی نما خیر الدین مراد بو هبین هنک دن هبین به جماعت صلاح الدین رابین گو تجی سپی بیه اودا تجی سپی بیه کیچ بیه نظام چیه گو لازم هم تختی که پاک بدن ته مگو گرک اسپاس این چما بی تختی بوش نادن من تختی که بلند بده دوشکی اسفنج به کلیل کد رنگین خملان دی مگو این چما بی نادن من والله استاز گو امیر راهی خود تدنج بوت بو ما هاتی گرتن لی انوا تختی نکن بدن ته سبب چیه؟ گو انوا تختی آقو عثمان ما مستا بکرم خو ام نچن چیروکا ام باسا پارلمان ما آخرم باسا پارلمان ایش نها بکن کاج بو ما چت دینه بو ما چت با کرد بچنوی نچنوی تاثیر اولی سر دوزا کردی چیه باسا نت برسه و پرسه مدو خواسته پرسه خود خواسته اشتر وقتی بیم هلوسته بود زانه بی هلوست لهمبر پارلمان چوانه مگو اف تخته هیجا باش پاک دی بدن من گو امیر راهی خو بدن تا بس با تختی امریکام تاتن سبب چیه؟ گو با تخته آپی عثمانه اش کیف خوش بیم مگو الله آپی عثمان ازی ببینم مقابله ویرا شکل که آپی عثمان لکی گول ماله گو گوتی تختی مدسته ندن از دیسا بگرم تجمع فهم که بریم اوه هلوست لیمورن قیادات پشتی عثمان صبری چی کرن چون اینک جوان بین اندام پرلمانه مالا وان آوابه که وان چپ سرخست عثمان صبری لدج بی وی پرلمان اعتراف ندکر وان چی به اعتراف کردن چون بین نایبه ملت کرد پرلمان سوری دا دنیا جلدف و زرنه خستن گوتن کرد جی کتن پرلمانه باشه مرا جوان بپرسه اونا جین خوشن سرجیانه نه که هنی هنه دفتر خوی تاریخ دا مذکرات خو بیرانی خودو بنفسین که چه قزنج کرد بو ملت کرد صدام حسین جی پرلمان کل کردستان چی کرد و گلک کرد دا بی نایبه پرلمانه چه قزنج کرد چه دست خستن اوه هلوست دبی درست بی دبی ام بیره بکن بری هر تشتکی نظام دبی انفورماسیونه زانه لحر وزارت که لحر دایره که مزن سوری شیخ که او شیخاجی دبی چیچانی به دبی بوزنی به دبی ازبکستان به دبی افغانستان به دبی مصر به نشرت سوری به عمری ویجی جه 18 سالیه ده حتانی 35 اکید 90 سال نادایه شیخ همی چونو هاتنی با وزارتنا و دایرنا کاری وان باری وان نامشه اگر شیخ ببینا شیخ نا ببینش بگمان مادام همی وزارت دولویه و پارلمان دا جورویه بریم و کسک ده پارلمان ده هده گوتناوی وکی یا همی اندام دی پارلمانی و بو از بیجم حاجت گنگشه و نقاش ناکل سر پارلمان سوری پارلمان سوری وکا زمان بحث نکم نزیده باش هفته اندام سروک تعیین دکه لی اوی گاتنه دوی هاتنه هل بجارتن جی اوانه جاتنه تعیین کرن
بله گوندا گریانه ده ها کس هاتن گوندی که فلان کسی نه بخوزن کی میره بلا دجدر کرده کی میره بلا دنگی خوراک از انسان نازانم لبه داره خو حاضر کربین بچن سوریه بری بچن سوریه بماکه اوی خو هندی خو چک کرده و مالپرد ما مثل دنگی تبرین أنا اشترت صارك وبقى ما مثل دنگی تنایا برچه خبر دوامك مع مستا بله ميرزا و دیاره من برز جان کورت أربويجي اینترنت و جیکت سکنی ما مستعد باقی استیمه باته كرم براستی پشتی او قصه شر تعدایی و نزان فلان و بیوان دنیا و اوک دانا احمد شرع جي نهار لگور خوال لگور وان پیمانا لگور وان اوکا شخوره پارلمان اکی چیکریه و سیستم اکی جی دانیه سیستم اویده هفته کس دبی بخواد تایم بکش بو پارلمان و کس اندن جی وقت برز جان کر جی بحث کر یکو دزورن دنا وکادت به اوا ببه نامزد هونه پشکریه ببکه اوا وره هل بجارتن ده پارلمان اکی وسادا کرد لحویه چنه و کرد دوی بچن وی پارلمانی یا نوی وی بچن پارلمانی جاره که پارلمان بخواه او که نه دموکراتیکه نه دو سیستم که دموکراسی ده اگر وسانه بده کرد بکار بن لوی بچن مافی خواه بپارزن یا جی او بکی یا جی اکو دو چنجی جبو برجواندی خواه و نظام چی خواه بچن او تشتکی دنه لیجبو دوزا کرد او پارلمان ده چه معنی او پارلمان چه قصد دموکراتیکه و او پارلمان دوی پارلمان ده ده کرد چه قصد بکار بن مافی خواه پارزن به تلیه که هجمارتینه 5 10 یا جی 15 کسی بله براستی قالك جرينجا جو ام كرد سياسته باش فهم بكن و ام قزنج بك يعني حمي درفتن جوج مرتين اشتفقرا سياسي كردي تين يعني بلي زي فقر يمكن باش 2011 بو بشار الاسد شان دو تفقرا سياسي كردي تفقرا سياسي كردي او بانكرنا بشار الاسد سروكي سوريا ويجاخي خوشك نخوند و خوشک بخوندانا وی چاخه و او تفگرا سیاسی کردی به پارتیین خوی یه هی و او شونا ربابریا خسر و شونا حسدی بگرتا و اگر او دشونا واده با ایرو روشا ما و نه اف روشا گو ایرو انتیده و روشک تایبت با و رحی کردی خورتای تر با و کاری با بسی تشتکی باش دوا 12 سالا گمبیجن آنجی 13 سالا وتشتكي باش قزج بكرناش بو كردا يعني حرتم درفت هنن يا دوا وقتها ام خو ببار بكن يعني بل كان نرينا دجي نرينا ما مستجام بشما يعني حر تشتي گوچه دبت سياسته ده قنجيوي هن وخرابيه هن وقتها ام قنجيوي دين برچاوي خو وخرابيه دين برچاوي خو نام ورد بين نا قنجي باشتر وقت شاوا ايرو كرد كتن برلمان حجمارا واتشن به او ندرده او درد بخو كرك یک سروی بشخله لبلا ایرو چند کس در باز بونن او کارن هلوستا خوب دل خویا کن هلوستا خود شوا ما في كرد بيتش سباندن دهندره يعني دريا برلمان تيك دستور سوري ده الويتش اخي برلمانتيري كرد دهندره برلمان سوري ده او چندي خراب جي ده هزر خود خراب وگو ما مسجان قلت شيخ ميخ كارن او كراويجي بكن بس او برلمانتيري كرد گوزيرك به بپحثا ناسمایا خو بکه بپحثا زمانی خو بکه بپحثا ما في خوی چاندایی بکه بپحثا هرم خو بکه بچا او کارن ربابریا و هرم خو بکه يعني او قوانين او قانون گو درد کوین جو پارلمانی درباري سیاست خوجهي وقول بين سياسة خوجهي كارن اوجي رولا كيتير بليزن انه نعتي بتمنديك ما هي لهرم كردستاني انجي لهري باجار كردي لسوريا ام كاربن بوي رنگي ام كاربن و مساله درباز بكن دبي ما مستعد باقي ليفر برسك يعني ليفر برسك يعني دسدو ده برلمان ترهنا تدا ده كاس
رادن دعوة دوزا خود كن دعوة خلقي خود كن زان تشد كن لوقت هاتا برياري او نكارن لوي برياري بگن بريار دمنا دوست كاسي دن او بريار بدن بجنا تمام معناه بوچه لا بو قلقتش ويش اخي وقتها ت برسا ما في خودك وك نتو وك بيكاتيك لسوري دهندري برلماني وبرانيا خلكي لدجي تيه ويش اخي او تفقرة سياسي جاج دربي برلماني دي تفقرة خوا بأحمد الشرع الديريكت بدد گفتگو کرن انه وايد برلماني دهون قبول ناكن يرو تسرو كيفي سورياي دفت ما بباريز ما في ما بباريزه ويش اخي وك بندن هنن جايب فقرات فوق الدستوريه يعني زيدي دستوره جو بيني ساندن دنيا برلماني او بندن هنن سروك كاروي دينا ويش اخي بري خدن سروك شما جبد هندري برلماني خلك لديجي مدركتن خلك نشوفيني عرب لديجي ما في مدركتن ويش اخي مبري خدن سياسه دولتيه جا ويش اخي ويشا بشتوانية جي قال لك دولتها ويجمر بي بنرن كرد دوزا ما في خكرن دهندري برلمان سوريا غيرو روهي لي بلي برانيا عربا با مسألة قبول ناكن ويشا خوي زغطي بالشهر بوري للشرع بكن كاربن بندك سر دستوري بو حقي ما في كردا بس اكيدن ما مستا بس اكيدن لغور بيكاتا نفوسا بيكاتا بله شرعيتها في برلمان تشيه انا بيجومان انا عم ببين نفن حتى شرعيتها برلمان انسان شرعيتها وين هنا لا باش تمام هي راسها خبرت هي لان متخصص تشتي قنش بيجم وتشتي خراب بيجم باش اخي كاربن برهز انه قنجيل الكوي وخرابيل الكوي باش اخي كاربن زانبن انه باش كرتشون كتم برلماني انا باشو يا دوا وقتها تي وقت ندهندري برلماني دبه بحث هريمة تناك بحث هريمة جزيرة ناك وكوباني ناك وعفرين ناك بس وقتها برلمانتيري تايه وها هريمة الوربن بحث حميك درد وكل ازار قول وها هريمة حرسي هريمة هنن بزمان بلافكرين وتشتكي العفرين واتشي دبه اميرو رو ام دخازن بركي هريمة جزيرة تشي بكن ام دخازن يرو رو زانينجها كي كوباني تشي بكن بيش اخي او دنگ ما تي يعني او دنگ ما تي هذه دوا مثلا ما يا كردا مثلا حتى ايرورو بتشعبكي عسكري امني ارامي لدنرد بيش اخي ملف ما يوقف فايل مثلا كردي لهندري سوريا وبيب ملفك سياسي وبيب فايلك سياسي جو فايل اخويا عسكري دركبه مثلا هسه وعسكره وبيدوا يا باكيوا بيبقى مسألة سياسية وش أخي مسألة سياسية دندري برلمان تمنا إنه أف بيكاتية كالسوري هنن خدي هريمن زماني واهي تشاندا واهي دبي بباراستن دوا يعني وقت تهبونا تدهندري برلمان هبه تكارب بحث سياستها نجتماني جيبك تبي والله اف سياستها ايرو رو حكومه لدار دخل نتمامه نافنديه ام خذن نافندي شي ببه داكو ابيك هاتين دهندري سوري ده ما في خبستين يعني حتى جو دنجك به ما مستر ميرزا دهندري برلماني او دنتي بلا فكرت او دن باندورا وهي اللي صار حمي برلمانتيرا چندي برلمانتير مجي وهاتب ششتم بشوف نيتي جي لبلي او دنج وقتها هبه قال لك يجرنج قلت الوربه چندی ام پی نرازینه ام پی نباورم به مثلا دسالات الشرع ام نباورم بشرع ام نباورم بكسي جو شرعنين ام نباورم بحمي حكومتي ليبلي هبونا تدحمي تشتي جو تشي بدهندري سوريا ده جرك كرت بيتهب مثلا نباشبونا وي وقو با مست جان كرد كرد وقت ساكيدن بكم باش جابر سفاوي بده ما مست ده او برلمان كرد بكاربن لوي بزمان خو يجب باو كي خو دوزا او كنا تويب كن ديو برلمان يزن بدوا حتى بزماني عربي انا بيجو مان يعني او خو مثلا وقت دولتك عربيه حساب سوري ام بفي نفد ويش اخيت بزماني عربي بيجي باشتري قلت بزماني عربي بيجي توي دنجي خو بقينا جوه انساني عرب تتبيجي اف حقي ميد في ولاتي ده دكراوي اخافتني بك بيجي اف حقي ما بس كردستان او جربون قول جنب برلمانتيري ما هبن وبراستي سياسه مدار بن وبراستي خدي هالوس بن بيجي اتشونا هذا ما زي بيجي ما يصير مجينكن يرو لا عند بينن يعني حكومتها شرع يعني لا واسترين حكومتك يرو لسوريا
قلت نكار بالهمبري وبسكن وتبيجي ما في من أبا هاي ويش أخي تتنية يعني نلازم بيها تجع ضد سياستي دي تنية يعني أز جمان مجرك يا حمي وقت ليلازانا شاول همبري وادركت وكان زنداني ده ليه بليرو نكار تتيخ زنداني ده شرع نكار تتيخ زنداني ده وقت تي كارب دهندري برلمان دوزا ما في خوينة تويبك أز دوزا ما في خوينة تويبك أز ملتكم أز نعرب أز كردم ما زماني ما يتشاندا ما يدفي هون في مسألة شار سربك حتى حمي كسن شوفيني هاوير دورة بينام نديجي في مثلا بيش أخي وقم قوت مباري خبرين سياستها نام دولتي ومدوبي دوزي الوابك بيجو مان وقتها إجا مسألة شد بيجي يعني وقت ما مستر جانجي قوت وقتها تتكفي برلماني أو ديالوغا نابرة تفقرة سياسي كوري دسلادارية كاتيل شامي لاواز دبي شما دبي تسبيكي بري تتكفي برلمان دي تب حكومتها شرع التروني تبي منها ما في من يكرد أبو هجرات مناقشة كند برلماني ونهت مناقشة كند برلماني دبي ما في من بيمسو قركرين يعني تكارب بيجي وقت تكف برلماني وتكف دنداني بيجومان ولا آواز بلو براويتي ببه دي ساعت بيجم حتى جو براويتي بدندي برلماني بكما يتدنجي خوغهان ملتي سوري بقلمبري وبيجومان حمل نشو فيني يعني ام كارنا بيجي 6% شوفيني بن ليبل هاga 10% نشو فيني بن او 10% جي تبالي خوكشان تبالي كيش اخويا انا تويكشان براسيجي يعني هبونا مد حمي محافله دولي محافله سوريا دي وهبن قالكي باشا جبر وقتها تدهندري برلمان دي تحمي تشت اسرار دولتي تزانبه تكابتك بحمي جياده تبي اف وظيفه قول في هي دبيكي كرجي هبه تبي دوزي بك يعني وش اخي تخرد به بس وقتها تدوري مثلا الشرع بخوت كرجي برجو ند نام مدنن از دستوري دي بخوب كيف اخبني بسينم از حكومتي كيف اخب بس وقتها نزيكي مبن وكاربن على كاربن مثلا سوريا نشتماني از كاربون تاخم حميد جهاد يعني اف مساله دبي كي بر بتشعب قال كي بيستندج علي تفكر سياسي كردي وفحميجي تيك يعني بر بتشعب وقتها ملتي كرد يعني انجي تفكر سياسي كردي بحردو هذا خوي يك هالوسبن وش اخي خورتربن وش اخي كاربن براسي رولك باش هندري برلمان سوري بكن مثلا هجمارة وقم قوت يعني رود بده كسن وقت الدكتور قو حشتنا ده كسن الششكس الجزيرة نشار السيج عفرين يجي كوبانية يعني ده كسن ديجا يعني باشتري جو سيحب بن شان حابن ده كس كارن حر يجي جو حرك هبالك يدوها بالا اش برلمانتيرا بك هوالي خو بك هوالي كيشا خويانا توي وش اخي كاربن قالك تشتي خوجي درباسي دهندري برلماني ودرباسي جيانا نشتماني بك بلي ما مسلم راسته يا جزيرة يا جعفرين راما كردنين شاوا هو برلمانترا كوتشونا بيجي جزيرة يا جعفرين حباكي تحبيوانجي كردنين جبوي هجمرة بيا حشتو النهو ده لا ما مستمنة دفعم ولو زوزو خيانتي بكسي خوناك يعني ما برساكي من دنا أوزع قرنينة ما أوزع قرنينة تمام لا قال لك مثلا قال لك يجرنجي وقت ورياخو ملتي خبينه يعني هذا جنب فكر سياستها مالا برزانيه جنب بيجي انجي حكومتها هريمه كردستاني شندين ثاني بعسي وهوالي صدام حسين بول يرو دستي واغور ورن اهلا وسهلا خمناك وخرابيك بحق ملتي خكر لبيورن تيكبن حكومتي دي تيكبن وظيفه دي شغلي خبكن هم كردن وافغران كرديتها وش وقت انسان بناوي كردات شويه كتي برلمان دي وخرابيه بدجي ملتي كرد بك معناتها وش اخي كانوا وقول صوابك لبلي بري تشتكي نكر وتزيد ويبيجي والله تخاين وتشويش بو برجوندين خوي تايبتي شخصي وش اخي اجى امس دار ام وقت ملت سوزاري بكسي بله برسا كيدن براسي از نزانمش بويت برسن وقت كدوي برلمانتري لسوريا مجلس سوريا صندكي هي كمر بخوا باش برلمانتر ام بيجن هات البجارتن دچی مجلسه منای ترکیه دچلوی صند خود دست خود داتنه سر قرآن یا نظام چه صند خود و پاشش به پارلمانتر او صند لسوريا هي یا نه والله وقت برنسيبي احمد الشرع ذاتا دي بين برلمان دي بمجلس الشورى يعني وقت مسألة سعوديه در مساله او وقت مجلس الشورى بيجمان قرآن هي وسونجي هي يعني ويش اخي صندوي چیه والله نظام هين شنو كرنين اخر دبي صندوي جابه يعني او كي اجا صندوي باراستنا دولة سوريا به يكبونا دولة سوريا به وحمي دولة سوريا جي وقت عرب قبول بكن او چا پارلمانتري كرد معناوي چيت بلوي
لا بيجومان يعني مثلا سند خارنه يعني اف عرب نابد حمي عرب يعني برانيا عرب جمع غمد زانن ودكتور سراج تن دروات كارم دروي درواجي سند بخونو بمثل درباس كان كار دكتور سراج اگه تشتكي كار بلاو بيج اوكي از درباز دبم ادرس ما بس خاطر بيشتغل الدكتور سراج خمنا كرمك بري محكي وفدك رئاسي الرئيس أحمد الشرع هات اسطنبولي خست هنك خندوان وعلى أساس زانية كرداب بين خاص كردابو تقريبا أم بيست كسبون أم لجمعيك هي جمعية نور أم لير ونشتن أو بري بخوايك جي مسعود بطالبو أو إيه عفريني بو بري وك مدير منطقة عفريني بو بري ويك جيجي محمد ولي بو هيئة العليا للانتخابات بو. المهم قال لك جماعة أشخاص هبون اشتغلين أبانا هاتن دنگ كردا بيدك تو بيجين ما خوشكاي بيجين من نكاري بون بچوانا قامش تو هاتن جمع گویا بو يكي جوانا قد گو يا أخي إما أم كرد قام تخوازن كرد تذما ببن أم إيرو أمشي كاربن وك ما مصعب باقي قد قام كاربن دعوة ما في خبكن ما قو هنين بمر نكن ما كامل شلو دنجي خبكين وانا قو قركون بين بمر بكن ورن تيكبن أمن دي ورن تيكبن برلمان دي ورن تيكبن فلان ورن تيكبن أمن دنجي خبكين وانا قو قصد علامة وينا خرطة وقالك يخرطة أم البروينا هندكن جعلي ولوده مجرقو مقوتيش بروينا بنهندك أما سي تشتاشتا بخوازن وعلامة خرط ببي قوشي دكتور سراج مقو آية كي كاو كنجي قال وقت بيجن لاجئ سريكانية وغريسي بي أف إيصال حفت حش صالي وانا قو چوني رفيعنا جمالي خواب كسي جوا وبقراندني كزوا بوار اشتغلي كزوا رولو كريه والله الجب قدعني وعفرين يجيولو مقو أذ تشكي أساسي هون دعوة مقالة عرض غمر جيكر مقو أبغى قد نابي وغمر دبجن إيقو أوانين وعرض كرداد أيوانا هنك جوانا وقت استاذ حسن جمر قو قال كي مني چارة قو أبعرض آجودي حتى أنا قو صدمة رو عرض متنية يهاتن دانهنك غريب هنگر هم بشريعته بكن هنگر بعدالته بكن افتشتي ولو حراجك مظنش حكومتك ارشادك مجير قيابو بنا حزب بيشي اسلامي وخرطبون كتنا في كرداد حزب الاخوان المسلمين بو حزب الاخوان المسلمين بو خلفيه درجه قريه شما درجه قريان ايش فرق اتجاهك عروبي صندر انما قال رسول الله وقال خد تعالى خلق يرو جهداريا عدالتك عدالت جير بقدمي حقوق وينا بدي بنا رو تشبه مسلمان بو بدن دوتا ماركسي بو بدن دوتا اهم شيء هن عدالته بكن نبيش والله مسلمان ولا اله الا الله وخلق بدن دوما من كسناد دوا واز يجي از محسوب من سر دين دارا خدي از نادم دوا هون تشتي هون كعربن هون دبي حقوق خلقيه بجيبينن هون الانسان يكرمانج بنار نقلي عرب بنار بحق فينا قوام عرب باوي تشبايا وحق يكرمانج بايا وتشبايا بل قال لك سباس ما قال لك كيف اوانات قال لك كيف اوانات وشاندن او تقرير راكرن وبشتي بشارو جا مناري دكتور مصطفى عبد دوست منه دكتور كي ازانم بلكي كرد وخبراوي د احزاب الكرديتي هي وإيرو وكيله أحمد الشرع المحافظة حسيت ممثلة ويناية هات غيني عفرينه هات إسرائيل يجي جهود خكرن وانا فكرينن وبشغل سر في مجالي ده بري أنا كما موسى عبد الباقي قد وقت قد دوها بن شارها بن ششها بن والله وقتي يقول يجي زانا
وشجاع ومير وبحقاني والله وهذا مقابلي بيستعي أزنا به مقابلي صديق باشه گلک سپاس ما مستعال باقی تکستا خواند گلک پر سنه و گلک جی تبنی هنه بله بگمان بس نکی کومنتار بکم يعني قال خورت دبيجن چما ويندوزا اوتونومي ناكن ويندوزا فدراليه ناكن فدراليه يعني بيغمان هجر بريانا مغوتنا غوت هجم كرد سر هبانا او درفتا زيرين دنا دسته ريبريا خسر وهسده يرو غرك اوتونومي جمر هبانا ام وقت ملتي كرد روجاواي كردستان اللي مخابن او درفج دست خبردان يعني بدسته وابو جنزانبونه بو باندورا دولتين الهيز بو السروا نيكيتيا كردابو يعني قال لك شرط مرج هبون يعني او مثلا ناف دسته خبردان ايرو حالي حاضر هي اف حكومتها كاتي هي دفي ام زيرك بن دبلوماسي بن ام سياستي فين بكن ام كاربن تشدر فتا هبه ام قزنج بكن رنجكي زانه ويش وقتها ام خدوري تشتغل بكن ام بحميد تشتي محروم بن ايرون نكارن دوزا فدراليه بكن جبر حكومه هد بينا ازينا نافندي قبولنا ازينا فندي بم نافنديس قبولناك دفيت اجاوش اخر سياستي تهر مساله دريا برلمان تي في مساله بيجي دي مساله دولتين زلهيجي جو باندورا اول سر شرع وحكومتها وهي تكار بيجي انهم تخوازن دولتك وهابكن جبر سياستها حتى امريكا دندري سوري دي او دبيجن بلا حكومتك نافنديبه ويش اخيت تبيت قبول بك بمساله اجاوش اخيت هدي ايرو خرتنا كرد يعني نما مثلا كرد ايرو نما بترس وقت بري قوتنك دبي كردن دك زندان نما كارتك زندان يعني الشرع نما يكي كاري يكي كرتي زندان جبر بيجاز كردم انجي ما في ما ويش اخيت بيجا ام بجا تربن ام خور تربن ام يك هر وسط بن يك شاند بن ودنجي ما بقى شرعي وبقى حميم ملتي سوري وبقى دولتين هاوير دورجي ودولتين اوروبيش بله هناك تماشافاني ما باست كنت بجي چما باسا اوتونومي ناكن چما باسا فدرالیزم ناكن چما باسا مافی کردان ناكن چما پارلمانا کی کردستانی چه ناكن باسا وانت کن باور که 5 سال ام لسروان شاشا هم پیف تیوی و شارپل مدیا ما گلک باسا وان کر هما بجا هر برنامه دا او باسا مبو لی مخابن اف درف او که های بویرین های داوی و ساکریه که ایدی ما آشه وندا کریه ام شقشقی دلیزن ام هاتن اوی داره جبوی ویجی ام نها ایجا کتنا بیجن ده پارلمانه تا کمری تکاره چپ که جبوی نقاشت که جبو که نفسری مدا پرس چه ببین و برسوی ببین کمری تکاره لوی چپ که چهات کاره وی پارلمانه تکاره بگواره تکاره شخوره بخواه پرگاله که کمری بکار بر دوی دا ایش بکه جبوی ویجی ام بحثوان تشتات کن تماشاوانی ما بیناری ما حقا چونکی 5 سال ما بحثوان تشتات کر اوا ایرو ایجا ماتنه بحثا تشتاکی گلکی کمت کن اواجی او پرس اساس پرسا سیاست مدار ما اوی دارینه او پارتی و رخصتون و او که ما اوی دارینه و دخاله ما داویه داجیش خواهم مثلا انتگراسیون و نظام چه هیه اما دوان دا جارك دن دوی خال دل سروان تشتا بساكنن ويباخفن ل باور كان امجي وقت فكرن لمخابن ايرو درفت ادي وصابيه كان مجبورن فان تشتا جي باخفن كان بنرن تشاد و بفيجي اجت تشتاكدن تنبا ام درباز خاله دنبن ميرزا بس زي كومنتار كي سيرفي كك جان زيان زي بكم يعني قلت لك ما كرديه بيده كسي قدسي ندا قرده ب شير وات يقولون مشكله يعني او سياسه ايرو الهندري سوريا بقلمبري درباز به وبتايبت سر كردا يعني زيدي طاقتها تفقرها سياسي كرديه بيغمان يعني حرتمجي دبي الترناتيف هبن يعني ايرو وقتها كرد حردو هيزي حرد مد بيجم انجمن اجتماعي كردي وهافان بيدي جو يك هالوست بن كارم بيجن شرع ايرو مش خرد هريمه خويا كرد باجارين كردي لهريمه امي برلمانك تايبت خور شي بكن وبعيني وقت جي امي تكن برلمان تياد هندري شامل كارن وقت مساله حكومتها كردستان باشور كارن في بكن وانا جدرفت هي يعني كارن دي سبب بكن بيجن امي كارن من وقت
ئەو دبێژن لێبەر ئەمە لێبەگەر ئەو لێبەگەر کار بە پەرلەمانێک تایبەت بە کوردابە ئیرۆ ملەتە کلڤەر جەمە هەیە لە هەندێ نەروێج جێربێژن سامەرە 5,000 کەسن پەرلەمانێک تایبەت بواب هەیە حکوومەت گوتی ئۆکێ پەرلەمانەکەش خۆرچێ بکن و بدەعینی وەختێری گەلێک سامەراژی ئەو سامی دکەڤن پەرلەمانە نەرویجی وەک ئەندامێت پارتیا دتکەڤێنی گەرەکەم کورجی دەوێ منطقی بفکرن بێنەوەی نمونەیەن هەنن لە ئەوروپا هەمی هەنن یەک کارێ تنەتەوە خە بپارێزێ و عینی وەختێژی بەشێک ji vê niştimaniya gotê têdeyê nav welatê Sûriyadê yani dikare her du mesela jî bigunîcînî li gor jiyana gotê tê xwedî dibe li gor şert û merdê godora te dinin çendî zehmetin çendî astengin jî lêbê dikare vê meselê jî bide pêş gelek spas derbazê xala Sead bin rola Tom Barak ya nû li Sûriye û Rojavayê Kurdistanê bi rastî roja ku Tom Barak bû berpirs li wî herêmî ew çax destpêka têkçûna ya jî têkbirina Aliyê Kurdistanî bû Aliyê Kurdistanî bû daxwazên Kurdistaniya bû wisa destpê kir dibe ku Amerîka bi Tom Barak wadnar gotin dibe ku siyaseta Amerîka be ya jî dibe ku çi qasa sûcê me Kurda têda heye dibe em lû alî jî binêrin ku Amerîka dibêje 14 sala hûn ji mirav silahşorî dikin we rojekî ne behsa Kurdistanê nekiriye başa hûn îro dawa çi dikin şer xilas Daeş çû û silaha jê êdî xilas teslîmê hikûmeta Sûriye bikin ve me hikûmetek çê kiriye hûn jî ji xwe re mafê xwe jî dawê de parêzin Amerîka jî wisa dibêje lê dîsa jî rola Tom Barak mesela îro nekodê dî li Rojavayê Kurdistanê va wî şandin Başûrê Kurdistanê jî wî şandin Iraqê jî niyeta wan heye li wê jî hinekî tişta biguherin ya jî pêkbînin destpêkiriye jî teze do bi îdareya Herêma Kurdistanê ra bi serokê Herêma Kurdistanê Rêzdan Nêçîrvan Barzanî ra piştî wî bi serokê hikûmeta Kurdistanê ra werhesil û bi ewkê Iraqê ra û her wiha Gazî Mezlûm Ebdî jî kirin di civînekî de jî Mezlûm Ebdî jî li wê rûniştî bû piştî Mezlûm Ebdî û Nêçîrvan Barzanî jî civînekî çê kirin ez bawer dikim yani duê de gelek tişt têne gotin têne kirin têne ew kirin îca Tom Barak bi serê xwe vana dike ez bawer nakim ava siyaseta Amerîkaya û ne Amerîka tenê dinya nû teva ye yani Yekîtiya Ewropa Fransaya û nizanim çi û filan bêvan hinek tişta dibêjin heta ne tiştê ku Fransa ji bo Rojavayê Kurdistanê got yek tiştekî bi cî nehat Xwedê giravê piştgirî dikir dikarbin lengê xwe danî erdê got em qebûl nakin eger Kurd bi xwe van tiştana qebûl nekirana de kes nikarbûye qebûl kire ez ê bêlim ji we re ka rola Tom Barak ji îro pêda li Rojavayê Kurdistanê çi ye ama yekser birêz Can Kurd ava demekî xeber nedaye em mafê bidineyî paşê derbas bin malata avavê tizanê dibe rast lê newilûye yani mesela perlemanê em jê rind we Kurtî em jê xilas bûn li ew perleman bi destê Tirka Tom Barak û hinek îxwan Müslîmîn ve perlemana hatî ava kirin yani tiştkî te bibe peyva demokratî tê tune ne ciyekî de peyva demokratiye tê ne tê ser ziman keke Ebdulbaqî dixwaze wek li Norwêc ya li Swêd ya nizam li ku derê eqeliyatê ku em bibin li Swîsra ew Romanya 1% heye 1 sent heye dîsa mafê wan tev hatî parastin tiştkî wilûne hinek cumhuriyatin li Qefqasya hene wek mentika çiyaya Kurda û Efrînê yani biçûk wek mesela di Yugoslavya Montenegro çiyaya reş çi xwe heye bîne dewlet hezbê me tim dibêjin wext nehatiye
اگر ام بخوازن تشتکی ولو بلند بخوازن اما قرب بکن گوتنه ولو يعني بالا تنكرن محاولة كرن ما قرب بکن كوبانيا دا وقت ستالينغراد الدفاعي خو كرن ثاني ملتي كرد نه ملت کی به تضحیه و به داره مع الاسف نه دخوازن برلمانی کی کو شیخک لدر وی برلمانی رنشتی یا سفیری ترکا د اوتیلی که دا لشامه قرارک لسوری بی امزه وانا یا بو حرکرنه وان نامش او شیخ جی اخوان مسلمینه و قنصله ترکا لشامه جی ذات سفیری ترکاه بی وانا تشتک نامشه اما دوی زلال بیانه دوا شرط و شروط نداد تکاره به تشکی دست خوب بیدی دویت باراک مجی باراک بگواره ده هندر ریپوبلیکانا ده کومکانه کومکک وقت ترامپ میزاجیه هر دو را تشکی ده بیجن نه تنی لهم بر کرده لهم بر غزه لهم بر لبنان لهم بر سوریه در لجهاتك جهاي دناف جمهورية دا ودناف ديمقراطة دا قالكي پشتوانن بو مسألة كردي بو چارة سركرنا كيشه كردي قالك أنا يك جي وي كندي كو تهديد دان أردوغان بالذات ويك جي ام دبينن او يكو نبنا جريمة شي او كو زيادة بحثا كردا دكي و اردوغان باور گوت به ترامپ را گوت تشاش کرد که وقتی تا لشکری امریکی کشاندیه و تا ریدای ترکیه تیکهون سه هریمین کردی یعنی چه ناف بلکیم که لینسی گراهام لینسی گراهام او جی جماعت کوی های یعنی جماعت کی پشتوان بو کرده کرد شاید کارن فیهی ببین چه مسئله پارلمانه یا مسئله تیکلیل گل حکومتی یا مثلا پارلمان که خوب خود درست بکن اگر بخول هفدر رویدن جاره که وک انسانه یعنی وک حزبیال گل هفدر رویدن نه وک انسانه بری کشی برا هم کردنه امکانه چه بکن به هفدر مینیموم تشتی تف هندک امکارم بکن ام سروی بین جمع هفده بریارین کو بری لحولره لدهوکه پش القامش لی پش نظام بدزیل کداری تشتی چه بینه بر هواتن چه بینه تشکی پر باشه اوه کو کک او دچه نبی مظلوم عبدی چه دچه هولیره گاوه کی گلک باشه لی عجب بسری خود چی لی هنک ویرد بین هر ولو وی بکو وی قبیل مکو وی در بکن یعنی دوی واتشتنا زلال بکن سر هفته بلا هيئتك چه ببه جه کسین سر بخو جه در وی ولات و هندر ولات کسین مجیبن وقت و برادرت ما دوی مال پره دا انسانی ودو گلکن دکتور مایکو بری مقصه کریه گلک کس لأوروپا هنه دلیوان بملتی خوره جوانا کمیتی که چه بکن لگل هندر ولید تشتکی آوا بکن بگین درجه نه پارلمان بجنابه وی بلا بر هواتنا کردی وی بلا ام ببین مرجعیا کردی وی تشتک هبه که بیوا کردی تدا ببه یک وی وقتی همه کاربن لگل پارلمان عرب آجی لگل خوشی لگل پرچه دی کردستان جی بس تشتکی هم بیر نکن برادرم دم پارتی که دسه جارا ناوی خوگارتیه جارنا نزکه هشته کسی خستی پارلمان ترکا چه بسر خست تاني وا پیوت کردی کردن پیش پارلمان بکردی تاني او ما بر پرسیوانی مزد حبس دانه تشتک بسر نخستن تشتک یعنی بلا مرا پر هیویه ده پارلمان شامه ده نبینی بخو اصلا ابنا به دموکراتیت باور ناکن و جارا بیستیه که بحثا پیوا دموکراتی سرزمان شیبانی یا سرزمان ادن هاتی گوتن ما ساعتو خوش ساعتو بله گل اسپاس بما با دکتر برای دکتر جنابت چت بشه با رولا توم باراق اینها لسوریه و لروجاوای کردستان جبر کنها پرگالی زیاده تر بیه رولا کی دنه دانه
نهاية دي العراق ولا باشوري كردستان يجي خد يروله بلكي هي سبب دسبة قاوي كي بابا جاب شيء إيراني يعني تيوي معناه للناف حمي داگر كرين كردستاني وكردستان جي دور تيدا دخوازه وانا الهف بينه يعني دخوازه تشبكه تشرولاوي هي مرتشا حساب كجبر رجواي كردستاني حكيتهم باراك توم باراك جحر سياسة مدار حكومة ترامب بحكومة أمريكي حريقو بهوريا ترامب تي و ايغو تشت دستي ويدانه توم باراك اف توم باراك جي اوي و ترامب تشتنج هفهم كرنه تشش هدو فهم كرنه اوانا بخوا نب يعني نب انه حقوق كردا يا فدراليات يا اداره ذاتي افتنيه كرد حالاك قصد پیدا حالاک بود وقت داعش هات شغلی خو په مشاندن پرې وانا دان وانا او گوهر نیجا شغلی ما بوانا ما تکفن ناف حکومت سوری ده زمانی و برا هبه اما تی ادارات سیاسی بتنتشتی ولو تنهی اما از بخوا از توم باراک چلو فهم دکم از وقت از شخوا از بیجم توم باراک لوبي كيوي هي لوبي وينا ويتوجهين لوبي وينا كي لوبي وينا جا أهل جينة جا أهل كردستان عراقينا وجا أهل كردستان سورينا وينا توجيه كان ريبيش كان دجا كرد ترى كرد بحوري بواناي كردا أم كشتنه ام مش اشكال بيجن ام بيجن اف اسوريين اف سريانين اف ارمنيين ام تشكي فكري بيجن مع الاسف از ناخذ والله اثبات شتيولو قال بكم لكن لوبيوي هي ريا منطقي خوشك ناس دك وخوشك دخواز كردا كيم بك ودخواز وانا بيج بهون اي برانه وهن تشتكن يعني في تشتي في تعفي المدناره وجي بي كردستان عراقي جي خراب بك برام خنج خوش زانبن توم باراك هاتيش خراكرن يره هاتي كردار بيجا حمد شي تسليم دولتها بكن و تسليم سوري بكن ما في حقوق وادارات ذاتيه وفدراليات وابتشتهاني تنيه اف سورة رئيس توم باراك اذا سورة وينا اذا هذيك ما هي وابتشتهاني يعني بير نرنسري وابجي نرنسري تبي اموك سيداي وقت مدام مصطفى ومسعود كاك مسعود برزاني برئيس از سلاح خنادم وتشتشتي تخسيرنك بخدا وقت قلت تشتش ما به تخسيرنك ام يقولوا جير بيجن شترك ام سلاح خداينن ام تشكي خداينن ام تسليمي وينابكن هوا ايراني يرو خو تسليمي وينا نكر او قاس كشتن او قاس بهدل عندنا وتالي شروط وقفا عنجي يعني شعوب ام كرد نهندكن وقت ام كرد ام برخه بدن نتهم باراك ونبابتهم باراك نكاره ما في موضع بك ونكاره او تشتكي ويني مظن هي وقلكي تشاشه او دخوازه احمد الشرع افيغو دخوازي وينا توجه بك شركي السنه الشيعيه تشيك كرداشي بك اغري وينا و مقابل او يعني بيتشتك بيك حقوق يبدما خوازي بيجي كرد ولا فهم كري كرد هو بن حشي حاضره اف اي برانه امي وانا بري وانا بدن الشيعية عراقي جي وامي وانا بدن عربي ديري زوري جي وامي شغلي خبوانار بقى دينن مبدا عشوار قدان ايدو جي امي ايرو جي فاتشتي خبوار بقى دينن امي تشتي خبوار بقى دينن وتاليات هذه جي ام تشكي جي نادن وانا برد يعني لوبيوي هي ما مستلسل بين نقطه بركتي لوبيوينا هي هنك ويناش منطقه فهم ديك ويدوجي بله قال لك سباس ما مستعد باقي تشد بيجي يعني توم باراك تشتي كو خاص للرجاوي كردستان بجي هاتن يانا
اگر بجی هاتنه ادی شیل و چمایت خوازت ساغلام که یا جی خوازت تشتکدم بگو هر یا جی و نهوا بری خدا وی امریکا وی شانده باشور کردستان و عراق و جوی هدی و بشینه بر به ایران و کام چه جناب تو چه بيجي بله ابخوا يعني بوينو نري اگام بيجن دفاع سوري وعراقي وحتى تركي يجي يعني تركي يجي حرسي دولة يعني اوغو هذا الدكتور جيغوت وجان جيغوت يعني هريما كردستاني امكارم بيجن دوي هريما كردستاني سياستك دمشق دكتور تشتكي سراج دكتور سراج تشتكي باكيج قلت مثلا لوبيا باراك قال فقرن هبونا باراك كيف باراك كيف اللي يعني مسيحيه لبنانيه بيقومان او مسيحيه ناف مد وزيد بيجن ناف مد او في اللهد ناف مد كينا كواي دي جوار دي كردا هي او تجاري ناخوازن كرد ببن خدي ستاتوسك خدي ببن دولتك او رولا وهي باندورا وهي سر توم بارك ليبل ايرو توم بارك ايرو توم بارك هاتي هرمي بناوي امريكا بناوي نونري ترامب نونري امريكا انجي ترامب لهرمي ويش اخي تشتكي دي او تشندي باندورا كسن هاوير دوري لوبي حتى باندورا تركي قالك ليه هي باندورا اردوغان ليه هي انه سياستها وي دي كرد لوي هرمي دبن خدي تشتك دولتك ستاتوسك حتى بيجن دستي اردوغان تذهبوا جو ترامب بشتفانيا كرد روجلاتك يعني افتش قالك تيغوت الليبل تشتي ايرو تشيبون دبا حد سيشار روجي داويده تشتكي باركي تشيبو شما او تشيبو بقومانا من يعني سياسة مكة الهرمي هات روخاندن تشاوا هات روخاندن يروح شرع خوسن قد ديجي حزب الله دركه شرع قد نكارم شرع حزب الله بكم بآوانات كرن يروح حتى شر يويد هندري وقو هبال سراجي قد لإيراني بسر نكد قالكي او چندي خود ك وقو بيلهنك ترامب لبلي تشتوي يسركب نشون سري يعني نكاري بو بكيماني ريجيما إيراني بروخينه او تخوازن كردا يرو بيجن يعني حتى مثلا او ناكوكي ادنا برا تركيا واسرائيل او جي جوار قالكي دردكي مزنه انه شما يعني او ناكوكي هي دبي او ناكوكي تنبه او دخوازن باراكي رو بيجن من افخديه في هريمه كردن كرد كارن رولكي مزن بليزن كرد كارن ببن خدي استاتوسك وشرع دو ترسين وتركيا دو ترسين دريا كرداده چما جوینا داوی چبو جوینا داوی لهوليري چبو قال خال براسي راگهاندنا كردي قاني زمان قوتي دوي يعني مظلوم عبد الرب خوستيه حواله PKK دوي جي سوري دركبن دوي تو دسته خدين سر به مسئله دسته خدين سر پوچتا دندري ناف دسته PKK دي دندري سوري دي او پري گود ناف دسته والي دوي جواب سينه واكسا درخه يرو دوي حسده ببشك جيش سوري بآلي كار يعني او انتراكسون يعني درباسبونا اگم بيجن هسدي بو لشكري انتراكسون ها دبي هر سري امريكا قوتيه امي ويشخي كردا بباريزن هريما و بباريزن ما في و بباريزن مثلا زمان مثلا چاندي يعني ما في ويا چاندي قالكي بباريزن حتى او بحصا بترولي هاتي كرن بترول الهريمي وتيو بترول الهريمي وشركه ورن ودرخن وبشك بقى حكومه هذا صلاه وحتى بيجن 10% جوا بري بترولي والهريمه كردستاني ان روجاواي كردستاني بخرج كرن يعني اف مساله وقتها جوتن يعني سيجنال كده دين شرع انه من التخوغل كي بلفين اموا كردادي صبرد انت وخرد بكن ببن خودي ستاتوسك سر حسابي سوري وسر حسابي دولتها ودي صلاداريتها هل وكيل يجي سيجنال كده دين تركيا دبي اجا تقول كي زوري لاسرائيل بك ام كارن دي ساكردا خرد بكن دوي هريمي دو بك خودي ستاتوسك قمانا من دو وقت خندنك سياسته افتكرن ليه بالي كرد بيش يار بنقلكي بيش اخي كرد يار بن اوكي ام كارن في سياسه امريكا ببنجي
لێ بەلێ گەرەک گەرنتۆرەك هەبێ گەرەک گەرنتی هەبێ پێشەڕۆژێ دێ براستی تێمە کووردا حتا داوی بپارێزێ تێمە داوی حتا داوی تێ هەرێمێمە بکە هەرێمەکە کوردی مافێمەی چارەنووسی وێچەخێ بەدەست بێکردن یعنی گەرەک کورد گەلێکی زیرەک بن دوێ مەسەرێ دوێ لیستکێ لیستەکە ئەمریکا لە هەرێمێ پشتی ڕووخاندن هاوێ گەلێک جیادە و گەلێک ناکۆکی دوێ هەرێمێ هەنن کورد وێ ببن پەلک گەلێکی خورد هەگەکاری بن vê siyasetê xweşik bilîzin belê belê gelek spas gelek tişt hene meriv dikare li ser bax fe elbet şîrovene lê ez dibêjim ev mijar jî bes e wextê me jî va 20 deqê me maye gelo têrke têrnake nizanim lê mesela entegrasyona hesede ku dest pê kiriye û elbet tesîra wî mezin li ser pêşeroja Rojavayê Kurdistanê heye em bêjin nêzîkî sal û nîvekî zêdetir e ku paradigma Abdullah Öcalan ku dibêjin li Tirkiye dest pê kir ji wê rojî vir da li Rojavayê Kurdistanê jî hemê hewlên îdare û entegrasyon û birêveçûn û nizam hemî siyaseta peyedê viya guhert herçend par di meha Gulan Nîsanê da li qamişto civînekî çêbû nav hesede û ew ene kesê de ku gelek tişta li hev kiribûn di binî da rast e li wê civînekî çêbû û hatin qebûlkirin ew hate qebûlkirin lê di binî da hesede ya jî peyede ew siyaseta ku bi rastî li navbena Tirkiye û Abdullah Öcalan da ku derketibû holê seda sed xwestin li Rojavayê Kurdistanê bikar bînin pêk bînin û em dibînin îro ayna wî siyasetî Rojavayê Kurdistanê ku çiqasa 12 sal 13 sal mektep xurrî bi Kurdî bû bi mifredatekî Kurdî bû ewana tev ji ortaya rabûn hemî navên Kurdî ji ortaya rabûn û askeriya ku me behs dikir ku digotin ji Kurda pêk hatiye 100,000 120,000 niza 70,000 eva hemî pûç derket 6-7,000 wîn hatîne te ketin nav askeriya Sûriye دوی دا کار بکن و هر وها دبیجن ام براتیا گلاهی جی دپارێزن و ام وی انتگراسیونی جی یعنی بمعنى نهیشتنا کردا ام بردوام بکن سباروش چد به از جواب بپرسم امش روفا ما قصه بسه یعنی تعریفا ما قصه بسه از یما بچم با جاندوز لدوید و هنکی وقتی ما به اوک به 5 دقیقه هر یکش ما باشت به کرن که برای جان کرد و جان کرد جکت تأول گود جان دوست نه جان کرد متویه کرد بله خمناکی زنه بریمن ام کانن چه بکن ام کرد لأوروپا چه قاسا خاندوان دکتور آووکات نظام چی او مافناس او اکود پارلمان اروپا دانه درا دانه افی آکو خود بینه برپرسد بر ملت خدا ام دکارن چه بکن وقتی که ام کاربن لأوروپا امکانات ما جه اندر ولید چیترنه 100 روشا کک عبدالباقی 100 جا محمد اسماعیل خوشتره باشتره مشکلی وی کمترن اوه کل اوروپا ام دکارن چه بکن نه تنه ام قصه بکن بین جوینا بفدرا چاو لچاوا کون و پشتی ویبسایت کفده ناس نکن اوه بری اید دیه روش لسوره نوکن تصور دکن بری من بلکه برادرد ما باکوری کردستان بشیوهی که دن لیدن رغن روش لسوره آبوری سیاسی امنی عسکری تک چوه او هزین گردای ابو عمشه و نظام کیو که او نا یکی سلاحی خو ندای شرع نه یکی وان سلاحی خو پارسته نه لبر بحره کوچاوه ترکال سرن دخوازه و منطقه جواک اسکندرون بسر خوب ببه لو داره ازبک و ازبک نه او سلاحی خو ندن دبه هم سلاحی خو تسلیم نکن
ام هاتن جهادی ام بکن ام نه هاتن دولت کی بو عرب سوریه بپارزن اوه کو استه خو فرانسینه یا برای فرانسا مزن بینه هاتن سوریه او ناجی سلاح خود تسلیم ناکن درزی سلاح خود تسلیم ناکن و ناو علویه داجی گروپ نا پیدا دبن کو ام خواه بپارزن خو پاراستن جیتانه به سلاح و بچک و دبانه دبه او روشا سوریه آبوری نه تنه تک چوه بجاره که تک چوه حکمت نکاره معاش خلقه بده اف روشا سوریه یعنی دوی انوی روشه بینه لیکی ده پاش با مسئله تبی داره و دی ساجد بیجن هیزن در وای اراده ملت سورینه و این خود زاننج کینه ابنا یعنی یک دولتين عرب الخليج تبين دول الخليج بباريخو إنسان ذكرن باريخو حزب ذكرن باريخو سروك ذكرن أفنا يك يدي تركي كوتشابي وين باكور سوريا ندبيجي أبا أصلا تركيا أبا سوريا هندزانن كو أوك تشيكرنا يعني مدخل بعربي تبين مدخل در بازگاه يا تشتكي ولو لبركلا نبي هوري تشيكرنا لجور به ترکی 4-5 حرف نویساندنه ده دستپیک دهاتیه تی جی برادر می باکوری دزانه تی جی چیه کومارا ترکیه یعنی آها تدی یعنی نه هنی که هاتی خورتاش خارا نویساندی یا قصده مسده نویساندیه رسمی فرمی هاتی نویساندن به دست يعني كاركرين سوري ايه حكمته تيجي يعني اف كلا تابع تركيا لهمبر قندي بلاليكو كبانيا مش بلاليكو جمرة فيديوهاتنا ما مستجان كرد بكرم اخو هنا كي بك وقت ما كل تجبوية زيد مداخلة هنا كمان تمام خلاص قلت لهم يعني روشات سوري تيك شوية روشات سوري آبوري تيك شوية دست خلقه تعداد ناف دولت دانه اساسیه ملت نزانه چه ملت نانه خود گره بس نانه خود گره دوی روشه دا پارلمان و باراک و نظام چی کسی بکن چشتی بکن تنه خدا تعالی داری که وکی وان فکر نجوی تنگی خلاص باشه گلکی سپاس برز دکتر سراج كذا دكتور سراج دعاك يجمر بك بلكي خديه فرجي بك دعاك بك ودعا برال جي خو بكرام اخوت جمر باسا انتجراسيون اكو ابا دمك داس بيكريه ابقى ساتش الرجوي كردستاني قومنا ولغوروي انتجراسيوني دي بشاروجا رجوي كردستاني تشبه يجي دفا مداخلات دي ببيان نبا يعني قصدها از وقلقي نزعن اندماج نولو اندماج انتجراسيون اندماج اندماج بله والله اندماج درخواستنا امريكا وباراكه توم باراكه اوي افت سر ملت كرد فرس كريه يعني قلت اندماج نبي تشبكه تشلو اندماج نبي سلاح امريكا توبي ومدفعيه وينا تشتن وينا ايجو دسته قصد دبون سر كنترول سكن عندن اي راست گوش قولي قوتي يقيني قاري بو طلقاك في شكه برده جم يعني وقت قد بيجد بهون اندماج بكن اندماج بكن اندماج انا كاسر شد معي ومظلوم عبدجي يعني قلتي اريز اندماج بكن كتلاك يعني وقت بيجي بكرمانجي بيجي كتلا يعني هيزك ها هيزك نا يكو نتكاتك و دمينه سر هزا بيرك مقاتلات الكرديات او دبيجي حكومه سوري دبيجي برات درباس بن هزا
هندر وقت بيجي الشرطة النسائية أو أسايشة بيركي أولو وانا تخوازن يعني از دبيجم شقاسي قارب سر وقت بليزن وهدي ولو بلكي تشتن الدنيا بغيرن از ولو دبيجم تشتن يعني دقيش بالدنيا ده اف سياستا ترامب يقولش كردار هاتي وكوي نباش وبدجمناي مدراي عمدي تجاري كتشي ولو نهاتي يعني بله اف تشتي هاني ام بندنق يعني اف تشت بيت تغيير كده تشبه هدي بزانا بون بدانوس لندن وقت قلت حطا بخدي شاواتك بخدي تش مردانيه بشاوك ما خدي درجه جتا جعد جممرات قلت جعد دجاز براد نادمته بله بري قد تعالى النبي موسى اذهبا الى فرعون انه طغى فقولا له قولا لينا لعله يتذكر او يخشى يعني امي حطاش ما بي امي بزانبون بنرماي بواربكن وبلكي ما في مبجيبين تشك جمر خود فرجع كيفك بتشعبه كيما بنرنا قالك سباس دكتور قالك سباس لبانا ديفيجن مش بيركر يعني أذا تغاليا هنا تاني بيش بصورة معفو بكن يعني كردي ما أنا كا إيزانا بدي بارتيادة إنسان يقول مجيء حكومة السوري فين بكي قال كي كيمن لازم يقول آلية ديندارية ودين وافهم دكن وبحجات وابوار بشتغلن قرك أم قال كي وانا بينن سر برامج سر جفاتا حتى ام بعربيجي ام بيجن قرق مرو بيجي يعني قرق افتش هاني ام بيجي جوابكن كردي جو شيخ بن ايزان بن ايجو اسلامي دن كوير بونه جبوب حجتا وانا بسكن دعوه ما في خبري دعوه ما في خد كردريا ماركسيه دي ما تقول روسيا دورا امريكا دي جانا قدام دعوه انا باسلامي بكن مش احمد الشرع رشان دكتور ما الدعوه خو باسلامي كرتش نكت دستي ما امشينا تشينا بيوي تروك احمد الشرع وديت وقت خانيه خو بقران لا بله يكي مالتا دكتور اما وقت بس نبدا اشكر ما خور مجير نيفيس اندريا مسؤول الملف الكردي ده مجير قصرك وقت يقوم مديد تخانيه خو بقران تجدست ظالمه درخست كيف عم قال لك هات مقبا مواطن كي سوري من اقو رئيس الجمهوريه با خانيه خو بقران عجب امي ويرو جت المبنر او كردي مي جو عرض بابو قال وانا شويه بنافي حزام العربي تي تشتي تقارب عرض خلقي وخاني خلقي جي بقارين والله ما اشتغل جير شاندي جاني دستيوي يعني بله قالك سباس انتم ما مستعل باقي ما باسكر انتجراسيون شكو دست بكر هاتيه حتى كو وام ليد نيرن يعني بتشافكي كو او مرليد نيرن هیویه کی وساکو گشپینه کی بده مروا هیویه کی بده مروا پیشروجه کی بده مروا کو مرو تخوازه آنها لروجاوای کردستان نابینم بنوی انتگراسیون ده جناب تچت بیش بری گوز وی نرین خو بیجی مزه گوتنا گوهر خانم بخوینم دبی ما هیویا خوده ما هیوی خوده ما خوده که ما بندی هیویا خوده بون خودی هویا خواب بندی هویا مبو و دوی دمیدی ام درچون يعني نه ما بهویا خودی هشتنو خودی جنب بهویا خواهشت زانه انتگراسیون عنجی تبلیغ اگر بیشن کرداد و دسرادا کاتیده کاری به بسله بلی حرتم جی دوی های ما وک کرد جمعه به نجوا به
يعني انا دكتور تخازي مثلا اولي ام وك اولي اولدارا تقدر باسي في حكومتي ببن يعني من ام بخوي يعني وك كرد ام انسان سيكولار يعني برانيا ما انسان علمانيين ام نما كارم فقر باش دكتور يعني باش دي ساجي انتجراسيون اگر چه ببه وحسدي درباسي الفيلش كريبه بس جرك يعني هسدي مخابنا نظام چندي او هالوسط انجي هستي وين توي خرطه وكارب مثلا كردي بباريزه ومثلا كردي بك رقم يك يعني هجمار يك بيشا هذا خوازين خوا دونك والله بب سروك جيجري سروك وزير برفانيه ولا بب جيجري سروك وزير الدربه يعني افقرك ما مستأجر parantezek vekim eğer براستی هستی کردستانی پیوا هبیا اوه و داره بوی رتبه خواه باتا لقامیش تو یاجی لهو که بسه حسن که بسه کنیا او تبالای کردی که هاتن خواره اوه بگوت انبیا قبول ناکن تماما عيني ولوي او ارماغو بزماني كردي هاد داخلتن دبي دماغو ايرورو انتجراسيون دبي ويش خيب قوتان ستوب امنا ما انتجراسيون دبن وقتها هون بزماني ما قبولنا كنقول هريما ما بي باراستن بيني فساندن سر ارما سر دايره حكومتي افتش انتجراسيون يعني قالك بفي منطقي بفي خرطاي ليه مخاب النظام يعني او هشمنديه او بشرنجيه او سياسه بشرنجيه يعني حتى ما زفت قرم هقال تشتكي بو كردي ما روجافاي كردستان شي ببه يك ادفيم يك دسبن ويك هشمنديبن مثلا نتوى ما رقم يكبر دناف حميدة خوازيمة لأنه والله ما يتيك من برلماني وببن سفيرك وببن وزيرك يعني ندر دي ما كرداي در دي ما بيقومان يعني مثلا نشتماني جي هي هري خرط مثلا نتوية يا دواجي يعني هريمة مد دستي مدنا أم كما وقو بيجين سرشت دناف دستي مد أم بكارناينن جبو ملتي خوا أم ولاتي خوا باجاري خوا بيجناخن امي اوايا بكن امي زانغويا اوا بكن امي ريه خوش بكن قالت ام سيرفي كاريجي بكن يعني حياتها جانا ملتي خوش بكن ام نبندي في حكومتها كاتي بل كيف حكومتها كاتي 10 صار يجي بفيرنجي هابه يجوش خيم البندي وابن حتى غور انتشر يمر بكن نا حميت جناب دستي مدي امي هذه شعب مل هريما مبه بترول جمع هي زراعه جمع هي بمبوي جنم هي خير وخيرات هنن يعني كارم وابكار ورين حتى مكارم ملتي خوان كي يقولوا جوه بدن بكيماني بين بعرض خوف بين جريدان يعني حتى يروح خلك ما درافن جهندري سوريا انجي روجافاي ثاني تن بنابريه بيشكيج دكن يعني يرو دكس سوري هاتن كردبون وهاتن خو بيشكيش كرن جبو بنابريه شما يعني بين ملت هنكي يعني بكيماني بعرض خوف بين جريدان داكو كارب بيشروجي هنا كرد بمين يعني مخابني عند دوا جا 2011 حتى 2020 شهر ملتي من نيفكت نيفي بو بنابرد هندري الاوروبا ده ايش دي ساجي خوفجر كارب دي سا خوب باريزه كارب فيدي جي سرشتا خوبك فيدي جو بيوندي خوب حكومه هريما كردستاني بك بيوندي خوب توم بارك بك كارب او بيل جو هريما خوب باريزه يعني تشتن هند آلاف هند ناف دستي مكرداده مخابن حطانا من كارم بكاربين ام كان سوداء كيجي وقت ما نما يعني از كرت بيجين حتى اف انتجراسيون بمشى ده تهيفيه كيما جبور جوای کردستان نمینه دبه پیشی کرد برانبر وی انتگراسیون سیاست انتگراسیون هلوسته کی بگیرن و قبول نکن اگر نه به چم دبیجنه ما برای از گلکی و ما ككمل بس قلت يعني بلا انتجراسيون شيء بس وقت شركاتي ام شريكي في ولاتين انا نقول امنا غلام درباسي تنابو بما بكن غلام قرق بفي منطقي هر المساله بله قال لك سباس بو هردو ميفانان هم قال لك خيراتنا مالوا وديسا سباس بو ما مستعد الباقي سباس بو تماشفاني ماكو هو 2 ساعات تم بمرانا وهر سباس بو نوروز كل بيش بردي قهرامات كشينه مالوا حتى برنامج كدن هنتبه هبرا بمنت خير وخشيه ده خاطري وشبا وخش شباش